أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم صم بكم عمي فهم لا يرجعون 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 आप अपने दुश्मन को तस्वुर में रखते हुए इस दम को चंद रोज सुने अपने घर के अंदर ऊंची आवाज में चलाएं और अपने कारोबार वाली जगह पे इस दम को चलाएं इंशाअल्लाह आप अपने दुश्मन को तस्वुर में रखते हुए इस दम को सुनते जाएंगे इंशाअल्लाह आपका दुश्मन तबाह व बर्बाद होगा मेरा अल्लाह आपके दुश्मन को जलील व ख्वार करेगा आपके बारे में वो जितनी भी बुरी चालें चल रहा है आपके दुश्मन को ऊपर इंशाअल्लाह वापस पलटेंगी अल्लाह के कलाम की ताकत से सुम्मम बुकमुन उम्युन फहुम ला यरजिऊन सुम्मम बुकमुन उम्युन फहुम ला यरजिऊन सुम्मम
बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन सुम्मुम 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 बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। मेरा अल्लाह आपके दुश्मन को पागल करके रख देगा, पागल हो जाएगा आपका दुश्मन। सुम्मुम बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन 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 वजअलना मिन बैन अयदीहिम सद्दन व मिन खल्फिहिम सद्दन फअग़शयनाहुम फहुम ला युबसिरून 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 فأغشيناهم فهم لا يبصرون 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 والله غالب على अमरी वल्लाहु गालिबुन अला अमरी। अल्लाह की कलाम, अल्लाह के कलाम की ताकत इंशाअल्लाह गालिब आएगी आपके दुश्मन के ऊपर। वल्लाहु गालिबुन अला अमरी वल्लाहु गालिबुन अला अमरी। अल्लाह का कलाम गालिब आएगा इंशाअल्लाह, आपके दुश्मन की कमर टूट जाएगी। वल्लाहु गालिबुन अला अमरी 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 वल्लाहु गालिबुन अला
أمري والله غالب على أمري والله غالب على أمري والله غالب على أمري والله غالب على أمري. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم أنت عضدي وأنت نصيري وبك أسول وبك أقاتل. اللهم زلزلهم زلزالا شديدا. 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 اللهم زلزلهم
زلزلهم زلزالا شديدا اللهم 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 زلزلهم زلزالا شديدا आप इस दम को पूरे कामिल यकीन के साथ और अल्लाह पर तवक्कुल करते हुए अल्लाह की कलाम पर यकीन करते हुए इस दम को सुने। इंशाअल्लाह आपको ऊपर हसद करने वाले आपके दुश्मन, आपके काम में नजरे बद लगाने वाले आपके दुश्मन, इंशाअल्लाह मेरा अल्लाह उनको इबरत का निशान बनाएगा इंशाअल्लाह। अल्लाहुम्मा ज़ल्ज़िलहुम ज़िलज़ालन शदीदा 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 अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम अल्लाहुम्मा इन्ना नजअलुका फी नुहूरिहिम ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل
हस्बुनल्लाह व निअमल वकील, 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 हस्बुनल्लाह व निअमल वकील। या अल्लाह हम सब के लिए, इन मजलूम मुसलमानों के लिए तेरा नाम ही काफी है मेरे मौला। इनको दुश्मन के हर शर से महफूज रख मेरे मौला। हस्बुनल्लाह व निअमल वकील, हस्बुनल्लाह व निअमल वकील। चाहे इनका दुश्मन इंसानी शक्ल में है, चाहे जिन्नात की शक्ल में है, या अल्लाह इनके दुश्मन को तबाह हो बर्बाद फरमा मेरे मौला। हस्बुनल्लाह व निअमल वकील, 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 हस्बुनल्लाह व निअमल वकील। व इज़ा बतशतुम बतशतुम जब्बारीन, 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 व इज़ा बतशतुम बतशतुम जब्बारीन। रब्बी ला तज़र अलल अर्दि मिनल काफिरीन दज्जारा, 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 रब्बी ला तज़र अलल अर्दि मिनल काफिरीन दज्जारा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन्ना अअतैनाकल कौसर, इन्ना अअतैनाकल कौसर, इन्ना अअतैनाकल कौसर, इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर, इन्न शानिअक हुवल अबतर, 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 इन्न शानिअक हुवल अबतर। या अल्लाह या जब्बार, या अल्लाह या क़ह्हार, या अल्लाह या जब्बार, या अल्लाह या क़ह्हार, या जब्बार या क़ह्हार, या जब्बार या क़ह्हार, या अल्लाह या जब्बार, या अल्लाह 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 या क़ह्हार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद।